السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی۔ راجدھانی دے وچ جناب عالی ہے، جیں ویلے پارک روڈ تے ٹریفک سست روی دا شکار ہے، ایویں لڳدے کہ ٹریفک کتھے بلاک ہے۔ اڳوں راول ڈیم دے وچ کورنگ ندی ہے، اوندا میرے خیال ہے سپل وے کھلیا ہوسن، اوندی وجہ کنے اتھاں رش ہے۔ ڄل کے ݙیہدے ہیں کہ کیا کہاݨی ہے۔ کہاݨی ایہا ہونی ہے کہ لوگ جیڑھا ہے کورنگ ندی دے اتے جیڑھا ہے کھڑ ڳئے ہوسن تے ݙیہدے پئے ہوسن سپل ویز توں راول ڈیم دا پاݨی ڈھاندا۔ ملک دے وچ رات اسلام آباد وچ شدید بارش ہئی۔ اوں بارش دا حال احوال میں تہاکوں رات ݙتا ہا۔ اڄ 2 ستمبر ہے تے سویرے 6 وڄے دے اعداد و شمار ہن پاکستان دے وچ پاݨی دے ذخائر دے اتے دریاویں دے وچ پاݨی دی صورتحال دے، کیونکہ سیلاب دا زمانہ ہے، سیلاب دی ڳالھ ہے۔ تربیلا ڈیم 100% بھریج ڳئے، بھریا ہوئے بلکہ پچھلے کئی ݙینہاں توں۔ تے منگلا ڈیم کل وی فگر ایہو ہا کہ 83% بھریج چکے، اڄ the figure we ایہو ہے کہ منگلا ڈیم 83% بھریج چکے۔ تربیلا ڈیم وچ پاݨی the level جیڑھا ہے 1549.78 فٹ تے منگلا ڈیم وچ 1226.50 فٹ ہے۔ خانپور ڈیم وچ 1980.15 فٹ تے راول ڈیم وچ 1752 فٹ تھی چکے تے سمنی ڈیم 2314 فٹ تے موجود ہے۔ ہݨ ڳالھ کروں صورتحال دریاویں دی، تاں دریائے چناب وچ، معاف کریسو، تریموں تے دریائے راوی دے وچ بلوکی تے سدھنائی دے وچ ٻہوں اتلے درجے دا سیلاب ہے۔ دریائے ستلج وچ ہیڈ سلیمانکی تے اتلے درجے دا سیلاب ہے۔ دریائے ستلج وچ ہیڈ اسلام تے درمیانے درجے دا سیلاب ہے۔ دریائے سندھ وچ تربیلا، گڈو، سکھر، کوٹلی اتے دریائے چناب وچ خانکی، قادر آباد، چنیوٹ بریج تے دریائے راوی وچ جسڑ، راوی سیفن تے شاہدرہ دے مقام تے نال دریائے ستلج وچ میلسی سیفن تے نچلے درجے دا سیلاب ہے جھیل وچ۔ دریائے چناب دے ملحقہ نالہ پھلکو دے وچ اچے درجے دا اتے نالہ ایک وچ نچلے درجے دا سیلاب ہے۔ دریائے راوی دے ملحقہ نالہ بسنتر تے بین دے وچ نچلے درجے دا سیلاب ہے جناب عالی۔ جیویں میں تہاکوں ہݨے ݙسے جو گنڈا سنگھ والا دے مقام تے پاݨی دا اخراج 2,53,000 کیوسک ہے۔ دریائے چناب وچ قصور دا اے علاقہ ہے جناب عالی۔ اتھاں اچے درجے دا سیلاب ہے تے اے سیلابی صورتحال پچھلے کئی ݙینہاں توں جاری ہے۔ سلیمانکی دے مقام تے وی اتلے درجے دا سیلاب ہے۔ فلڈ فارکاسٹنگ ڈویژن دے جیڑھے اعداد و شمار ہن، اوندے مطابق سلیمانکی دے مقام تے پاݨی دا اخراج جیڑھا ہے، 1,24,274 کیوسک ریکارڈ تھئے۔ دریائے ستلج وچ ہیڈ اسلام دے مقام دے اتے، یعنی حاصل پور دے وچ، درمیانے درجے دا سیلاب ہے۔ پاݨی دا اخراج جیڑھا ہے 84,892، مطلب لڳ بھڳ 85,000 کیوسک ریکارڈ تھئے۔ دریائے راوی وچ جسڑ تے شاہدرہ دے مقام تے نچلے درجے دا سیلاب ہے۔ پاݨی دا اخراج جیڑھا ہے 54,000 کیوسک ریکارڈ تھیندا پئے۔ تے شاہدرہ تے 58,580، راوی وچ بلوکی تے سدھنائی دے مقام دے اتے اچے درجے دا سیلاب موجود ہے جناب عالی۔ بلوکی تے پاݨی دی آمد تے اخراج 1,77,000 کیوسک ریکارڈ تھئی ہے تے سدھنائی دے مقام تے پاݨی دا اخراج جیڑھا ہے 1,07,607 کیوسک ریکارڈ تھئے۔ خانکی دے مقام تے پاݨی دی آمد تے اخراج 1,20,887 کیوسک ہے تے قادر آباد دے مقام تے، یعنی حافظ آباد دے وچ 1,44,836 کیوسک، اے پنڈی بھٹیاں دے وچ، پنڈی بھٹیاں دے وچ قادر آباد۔ چنیوٹ دے وچ درمیانے درجے دا سیلاب موجود ہے۔ پاݨی دا اخراج 1,55,000 کیوسک ہے۔ دریائے چناب دی ڳالھ کروں تاں تریموں دے مقام تے ایں ویلے ٻہوں اچے درجے دا سیلاب ہے۔ ہیڈ تریموں دے مقام تے پاݨی دی آمد 5,16,000 کیوسک ریکارڈ تھئی ہے تے پاݨی دا اخراج وی 5,16,000 کیوسک ریکارڈ تھیا۔ دریائے سندھ وچ گڈو سکھر تے کوٹری دے مقام دے اُتے پاݨی دی آمد جیڑھی ہے، اتھاں نچلے درجے دا سیلاب ݙسایا ڳئے۔ گڈو تے پاݨی دی آمد 3,60,000 کیوسک ہے۔ اخراج 3,46,000 ہے۔ سکھر دے مقام تے آمد 2,80,000 ہے، اخراج 2,31,000 ہے۔ کوٹری دے مقام تے پاݨی دا بہاؤ جیڑھا ہے ایں ویلے 2,73,000 ہے، اخراج 2,44,739 کیوسک ریکارڈ تھئے۔ اے سی پاݨی دی صورتحال پاکستان دے مختلف دریاویں دے وچ، خاص طور تے جتھاں جتھاں فلڈ ہے، اتھوں دا حال حویلہ وی میں تہاکوں ݙسے۔ تے ہݨ ڳالھ کروں موسم دی، تے اڄ محکمہ موسمیات نے ہک واری ول ہک واری ول محکمہ موسمیات نے جناب عالی اڄ پیش گوئی کیتی ہے مختلف شہراں دے وچ بارش دا۔ ݙسیے ژوب، موسیٰ خیل، بارکھان دے وچ چند مقامات ہن جتھاں بارش متوقع ہے۔ پنجاب دی ڳالھ کروں تاں لاہور، سیالکوٹ، نارووال، گوجرانوالہ اچ بارش ہے۔ گجرات، منڈی بہاؤالدین اچ بارش ہے۔ قصور، اوکاڑہ، شیخوپورہ، حافظ آباد اچ بارش ہے۔ راولپنڈی، مری، گلیات، جہلم، اٹک تے نورپور تھل دے وچ وی بارش دا امکان ظاہر کیتا ڳئے۔ چکوال، خوشاب، سرگودھا، فیصل آباد، جھنگ تے بکھر اچ بارش دا امکان ہے۔ میانوالی، بہاول نگر، رحیم یار خان، تونسہ، کوٹ ادو تے راجن پور دے وچ وی بارش متوقع ہے۔ ایویں ہی دیرہ غازی خان، ملتان، بہاول پور تے لیہ اچ وی بارش دا امکان ظاہر کیتا ڳئے۔ ہݨ آندے ہیں سندھ والے پاسے۔ سندھ دے وچ وی جناب سکھر، کشمور تے ایندے گرد نواح دے وچ بارش دا امکان موجود ہے۔ خیبر پختونخوا دے وچ پشاور، چارسدہ، نوشہرہ، مردان، صوابی، بونیر، ایبٹ آباد، مانسہرہ، ہری پور، خیبر، مہمند، کرم، باجوڑ، اورکزئی، ٹانک تے لکی مروت دے وچ بارش متوقع ہے۔ ڈیرہ اسماعیل خان، کوہاٹ، ہنگو، کرک، بنوں تے وزیرستان وچ وی بارش تھی سڳدی ہے۔ گلگت بلتستان دے وچ وی چند مقامات تے تیز ہوائیں دے نال نال گرج چمک وی تھیسی تے بارش دا امکان وی موجود ہے۔ آزاد کشمیر دے وچ وی ایویں تیز ہواواں چلݨ اتے بارش دا امکان ݙسیے محکمہ موسمیات نے۔ اے سی صورتحال۔ اڄ کل موسم جیڑھا ہے، موسمیاتی تبدیلی، اوندے جیڑھے آثار ہن، او اتنا واضح تھی چکن جو تہاݙے سامݨے ہن۔ کیا تھئے کل اسلام آباد دے وچ جیڑھی بارش آئی ہے، اپݨی حیاتی دے وچ کم از کم 2006 توں تاں میں اسلام آباد دے وچ موجود ہاں، ایں طرح دی بارش خاص طور تے بدرہ دے وچ ایں طرح دی بارش میں نہیں ݙٹھی، ایسی خوفناک بارش ہے۔ اگر اسلام آباد دی بارش دے ڳالھ کروں کہ کتنا بارش تھئی ہے، اعداد و شمار چویجن، تاں اسلام آباد دے وچ سب توں زیادہ بارش H8 دے وچ کل PMD محکمہ موسمیات جتھاں اپݨا اسٹیشن لائی پئے، اتھاں ریکارڈ تھئی ہے۔ 100 ملی میٹر بارش اتھاں ریکارڈ تھئی ہے۔ ایویں کتھائیں 80 تے کتھائیں 70 تے کتھائیں ایویں۔ اسلام آباد دیاں سڑکاں کل دریا دا منظر پیش کریندیاں پیاں ہن۔ اے صورتحال ہی سی اسلام آباد دے وچ بارشاں دی۔ باقی حال حویلہ خیر خبراں تہاکوں ݙیسوں۔ اے خبراں ہن فی الحال سیلاب دیاں۔ دریائے راوی دا سیلاب اپݨا بلوکی تے سرنائی دے وچال ودے تھیا۔ اتھاں تباہی ٻلیندا آمدے، اوکاڑہ ہووے، ساہیوال ہووے، فیصل آباد ہووے یا ول ٹوبہ ٹیک سنگھ، خانیوال، انہاں علاقیاں دے وچ پاݨی دا زور ہے تے پاݨی جتھاں جتھاں ویندا پئے، آبادیاں، وستیاں، واڑیاں، فصلاں، ہر شے کوں اپݨے ولیٹے اچ گھدی آندے۔ اے صورتحال جناب بارش دی ہے۔ تے باقی جیڑھی ڳالھ کروں ایندی چناہ دی، چناہ دا جیڑھا ایندے ویلے زور ہے، او ہیڈ تریموں تے ہے۔ ہیڈ تریموں تے ہیڈ محمد والا۔ ہیڈ تریموں جھنگ دے وچ ہے 18,000 دے نال، تے ہیڈ محمد والا ملتان دے وچ ہے، مظفر گڑھ تے ملتان کوں آپس وچ ملیندے، تے اتھاں وی شدید بارش ہے۔ ایں بارش دے وچ جناب صورتحال بڑی خوفناک ہے۔ موسم جیڑھا ہے اڳوں خراب آندا پئے، خاص طور تے انہاں علاقیاں دے وچ جتھاں آلریڈی لوگ کھلے آسمان تلے اپݨی زندگی گزریندے پئن، کنہیں دے کولوں ٹینٹ ہن، کنہیں دے کولوں کوئی نہیں، کتھائیں کیا صورتحال ہے، کتھائیں کیا صورتحال ہے۔ اتھاں اگر مزید بارش تھیندی ہے اور شدید بارش تھیندی ہے تاں ول لوگیں واسطے اے جیڑھے پہلے آزمائش اچ ہن، انہاں دی آزمائش ݙوڑی چوڑی تھی ویسی۔ دعا کریجے کہ لوگ ایں شدید موسم وچ بچے رہون۔ اے جناب آ ڳئے ہیں تہاݙے سامݨے۔ اے ہے کورنگ ندی، تے اتھاں جیویں حسب توقع اتھائیں ہی ساری کنجیشن ہے۔ اتھاں سپل ویز کھلے پئن، انہاں سپل ویز دی وجہ توں مخلوق کھڑ ویندی ہے تماشا ݙیکھݨ، تے ایں ڳالھوں اتھاں ٹریفک تھوڑا جیہاں سلو ہا، سست روی دا شکار ہا۔ اے پارک روڈ تے کورنگ ندی ٹپے ہیں، راول ڈیم دے سپل ویز ہن۔ اوویں تاں اوویں جیویں حسب توقع تھیا پیا ہا۔ تے باقی جیڑھی ڳالھ ہے جناب، راوی دی میں تہاکوں ݙسی ہے، بلوکی تے ستنائی دے درمیان زور ہے پاݨی دا۔ چناب دا زور جیڑھا ہے ہیڈ تریموں تے ہیڈ محمد والا دے درمیان ٻہوں زیادہ زور ہے حالی۔ اڳوں تے سندھ والے پاسے اے ونڄݨے، سندھ دے وچ توقع اے کریندے پئن کہ 6، 7 ستمبر کوں شاید اے اڳوں تے ویسی۔ تے جیڑھا دریائے ستلج دا پاݨی ہے، او قصور تے سلمانکی دے درمیان پاݨی دا زیادہ زور ہے۔ اڳوں وی پاݨی ایویں سمجھ ودھدا پئے، ہیڈ اسلام والے پاسے وی، یعنی کہ ہیڈ سلمانکی توں ہیڈ اسلام دے درمیان وی پاݨی دا زور ہے۔ اے پاݨی ول اڳوں ہیڈ اسلام توں بعد ہیڈ پنجند والے پاسے رخ کریسی، درمیان وچ میلسی لڈݨ، وہاڑی، پاک پتن، ایویں بڑیندا بہاولپور توں تھیندا تے انہیں وی پنجند تے ونڄ کے سندھ دے وچ ونڄ رلݨے۔ حالی آزمائش دا ویلا موجود ہے، صورتحال مشکل دے وچ ہے۔ پنجاب دے وچ خاص طور تے جیں ویلے لکھاں لوگ ہن جنہاں کوں امداد دی فوری ضرورت ہے، جیڑھے لوگ اپݨے مال مویشی، اپݨا گھر بار چھوڑ کے آئے ٻیٹھن ایسے مقامات تے جتھاں کوئی تھوڑی ٻہوں خشکی بچی پئی ہے، اتھاں موجود ہن۔ اچے ٹٻیں تے، روڈاں تے، ریلوے لائناں تے جیڑھیاں اچا ہن نسبتاً زمیناں توں، اتھاں انہاں نے دیرے لائے ہوئے ہن تے انہاں کوں امداد دی جیں ویلے اشد ضرورت ہے۔ حکومت ہی اپݨی وسی کوشش کریندی پئی ہے، لیکن نقصان اتنا وݙا ہے، کلی حکومت دے وس دا روڳ کوئی نہیں۔ اتھاں مخیر حضرات کوں وی، این جی اوز کوں وی، آئی این جی اوز کوں وی، ہر کہیں کوں اتھاں آوݨا پوسی اور مشکل ویلے دے وچ لوگاں دی امداد کرݨی پوسی۔ اے ٻہوں ضروری ہے۔ اے جناب راجدھانی دی کہانی، باقی حال حویرہ خیر خبراں تہاکوں روز ݙیندے رہسوں، سیلاب دی اپڈیٹ وی ݙیندے رہسوں۔ میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔